اویس۔ جی بابا جانی۔ اڄ پالا ای ٻہوں ہے۔ او اویس بابا۔ جی بابا جانی۔ اڄ پالا ای ٻہوں زیادہ ہے تے سوال ای ٻہوں اوکھا ہے۔ اویس ملک، اے ݙس، رشتے دار کیا ہوندن؟ رشتے دار کسے کہتے ہیں؟ بابا جانی، اتنا سوال اوکھا کائنی، تیں جتنا میکوں ٹینشن کرتے۔ نہ تاں پالا اتنا زیادہ، خون دا نہ ملݨا، اے اوکھے۔ اے تاں صرف میکوں پتہ ہے نا کتنا اوکھا خون ملدا۔ تیرے سوال دا ہݨ میں جواب ݙیندا پیاں۔ سوال دا جواب اے ہے بابا، رشتے دار او چیز ہے، رشتہ کرݨ توں پہلے جان ݙیوݨ تے تل ویندن۔ جیلے رشتہ تھی ویندا ہے، ولا جان گھنݨ تے تل ویندن۔ کیندے کیندے ایجھے رشتے دار ہن، کمنٹ کر کے ضرور ݙسیسو۔ والسلام۔